کڑان کلپ اد گو غلط فیاض احمد رضویس نا وون میں آج بس ناؤنت ون کم دین دیتی اجازت مولویس مشتاق احمد ویریس ہیکہ نا غلط گھ عاشق صاحب کنزپوریس ہیکہ نا غلط گھ کن سات پڑ بہ روانی آیت مے گھ کھا لفظ اور یور ہنفی لڑکس اجازت سہ کڑ شاٹ کلپ پتہ کر مے ذلیل تو کھار یہ اجازت اہل حدیث لڑکس اجازت فیاض احمد رضوین کلپ کڑنس تو پتہ سہ پھہلونس یہ اجازت یہ کم دین دیتو تہ اجازت تہو باغی تہو نافرمان تہو سرکش تہو یم ملت خاطر زوال تہو یم ملت خاطر نقصان یت ملتس ضرورت رات تہ اتحاد تہ از تہ یت ملتس رات تہ ضرورت یم گھن آن پان و نم تماز یت ملتس پگہ تہ ضرورت یم گھن آن نم تہ ہے ہا پتا اس دارت تم سندس اسس من تیت گلن سو اس شن بند گھن بند چھ گھن متا کر تون پن بوئے ذلیل کمس اہل حدیث اجازت ہنفی مولوی ذلیل کرنس کمس ہنفی مولوی اجازت اہل حدیث مولوی ذلیل کرنس ہتا مولویو تہ تیا پر تھو ہے مولوی صاحب تھی تک اکس اخ پت تیو ون پیڑن پہ اللہ تعالی بہتر زان اوتر بوز میں اخ کلپا سہ تم ڈائریکٹ ون دپان شیر باغس من میٹرنٹی ہاسپٹل ہسپتال یوت مز اخ مسجد ہسپتال یپ بیاخ مسجد ہسپتال اپ یپ حسینی ہپ یزیدی یزید دس بقرار حسین دتن قرار جامع ہنفیا اسلام آباد ریشی بازار بہت دس قرار یزید مگر قط ان تکو نیت امتس نقصان برداشت یہ مولوی کران دینش خدمت اس ون میٹرنٹی ہاسپٹل زچگی ہند ہسپتال یمن یزید تو یمن حسین یزیدی تو حسینی کیا کرو یت ملتس کیا گزرو یت امتس کشیر من چھو سدہ وری لڑکہ سدہ وری کوڑ یم شراب چھو چون تم رکوئی توک سدہ وری پر دوئی تر وری جوان چھو چرس چون سدہ وری پر دوئی تر وری کوڑی چھو اگر نہ شامن انجکشن میلس تم چھو بوٹ پالش کھون تم رکوئی توک مولویو تم رکوئی توک عالمو تم رکوئی توک متولیو تم رکوئی توخ موبائلس پہ اہل حدیث مولوی ذلیل کرن والیو تم رکوئی توخ اہل حدیث لڑکو ہنفی مولوی اس کرٹسزم کرن والیو تم رکوئی توخ مت کرتو تم پوسٹ ہائی لائٹ یمو سٹ امت استفر رکوتے